کوئٹہ ءَ آوار جتگیں نودربر ایمل اورنگزیب ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ آ ناشناسیں مردماں شپ ءِ نیم ءَ چہ لوگ ءَ زبردستی آوار جتگ، لٹ ءُ کٹ ءُ ہراساں کنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ ایمل زوت بازیاب کنگ بہ بیت۔ آرٹس کونسل کراچی نامداریں دانشور ءُ چاگردی راہشون اسلم گوڈسپوری ءِ کتاب دیم درائی بوتگ۔ مراگش ءَ علمی ادبی مردماں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ مراگش ءَ اسلم گوڈسپوری ءِ کرد ہم ساڑگ بیتگ۔ اوستہ محمد ءَ جیکب آباد ٹرین سروس گوستگیں 25 سال ءَ بند اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک ٹرین سروس ءَ چہ زبہر اَنت۔ سرکار اے نیمگ ءَ ہچ وڑیں دلگوشی ہم نہ دیگ ءَ اِنت۔ مہلوک ءَ لوٹ کتگ اوستہ محمد داں جیکب آباد ٹرین سروس بحال کنگ بہ بیت۔ پاک چائنا انسٹیٹیوٹ چین ءُ دمگ ءِ سرا کار کنوکیں نامداریں تھنک ٹینک، ہما کہ سینیٹر مشاہد حسین سید ءَ جوڑ کتگ۔ آئی ءَ پاکستان ءُ ہندوستان ءِ ہستیں کش ءُ چیل ءِ سرا یک رپورٹے ہم جوڑ کتگ۔ مشاہد حسین سید ءَ گوشتگ، پاک چائنا انسٹیٹیوٹ ءَ اے درگت ءَ جامع رپورٹے جوڑ کتگ، ایشی ءَ بازیں تک ءُ پہناتانی سرا چمشانکے دیگ بیتگ۔ کراچی ءِ دگانی سرا ہیوی ٹریفک بے لگام بوہگ ءِ سبب ءَ تنیگت ءَ بازیں مردم مرگ ءِ دپار جوڑ بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت ٹریفک ءِ نظام ترند کنگ بہ بیت، ڈرائیور پابند کنگ بہ باں، آہانی لائسنس ہم چیک کنگ بہ باں۔ میرپور خاص ءَ زالبولانی دست ءِ سرا جوڑ کتگیں دوچانی یک روچے مراگش آڑ دیگ بوتگ۔ مراگش ءَ کوچگی دمگانی زالبولاں دست ءِ سرا جوڑ کتگیں دوچ ءُ اے دگہ چیزانی اسٹال جتگ۔ جیکب آباد ءِ دمگ مبارک پور ءَ کوچگی دمگانی مردماں پولیس ءُ بااثر مردمانی زوراکی ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، بااثریں مردم لوگ ءِ تہا پترتگ ءُ آ لٹ ءُ کٹ کتگ۔ سانگھڑ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ مورو ءَ سندھ ءِ تہی کارانی وزیر ضیاء لنجار ءِ لوگ ءِ سرا ارش ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ سانگھڑ نوابشاہ دگ ءِ سرا زہرشانی مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویل ءِ انتہا روچ پہ روچ گیشی آہانی، ہمک روچ دزی ءِ ویل پیش آہگ ءَ اَنت۔ گوستگیں روچ ءَ الن شاہ ڈنگی نیام ءَ لٹ ءُ پل کنگ ءِ نیام ءَ ڈنگ ءَ تیرگواری کتگ۔ قانون برجاہ داروکیں مردم گران واب اَنت، ڈنگی ءِ ہلاپ ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ اَنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت، دیامی باچا ڈیم ءَ ہوار درستیں آبی منصوبہ زوت سرجم کنگ باں، دانکہ بھارت ہچ وڑیں غلط فائدہ چست کت مہ کنت۔ سیکرٹری جنرل انسٹیٹیوشن آف انجینئرز پاکستان امیر ضمیر ءِ سروکی ءَ ڈل ءَ بنجاہی وزیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ آئی ءَ گوشتگ، I am F حکومت ءِ گامگیج ءَ چہ دلجمیں، بجٹ ءِ بابت ءَ چہ I am F ءَ ہچ وڑیں دباؤ نیست۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ نوکیں مالی سال ءِ بجٹ ٹارگٹ ءِ سرا سرجم ءَ تپاکی نہ بوتگ، بلے I am F ءَ نوکیں مالی سال ءِ بجٹ ءِ سرا گپ ءُ تران برجاہ دارگ ءِ جار جتگ۔ I am F ءِ ڈل ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءَ سرجم کتگ۔ جارانک ءَ گوشگ بوتگ، گوں پاکستانی واکداراں مالی سال ءِ بجٹ ءِ سرا تپاک بیگ ءِ واستہ گپ ءُ تران ءَ دیم ءَ بریں۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ نیمگ ءَ چہ سیاسی سروکانی واستہ شپی شام دیگ بوتگ۔ اے درگت ءَ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف، چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی، اسپیکر قومی اسمبلی ایاز صادق، اسحاق ڈار ءُ اے دگراں بہر زرتگ۔ I S P آر ءِ ردا اے درگت ءَ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ بابت ءَ فوج ءُ سیاسی سروکاں سوری سلام پیش کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، بھارت ءِ وزیر خارجہ ءَ گوں ہچ وڑیں گپ تران نہ بیگ ءَ، بھارت ءَ دروگی بیانیہ جوڑ کنگ ءِ کوشست کتگ۔ نون لیگی سوشل میڈیا ءَ پاک بھارت جنگ ءَ کلیدی کرد ادا کتگ۔ آئی ءَ گوشتگ، شہباز شریف دوست ملکانی تر ءُ تاب کنگ ءَ اِنت۔ کوئٹہ ریلوے اسٹیشن ءِ سرا بیوکیں بمب تراک ءَ پد سیکیورٹی انتظامات ترند کنگ بیتگ۔ اسٹیشن ءِ غیر روایتی راہ ءِ بندش ءَ ہوار پولیس اہلکارانی کچ ءَ گیشی کنگ بوتگ۔ سی سی ٹی وی کیمرہ ءَ چہ مانیٹرنگ ہم برجاہ ایں۔ ریلوے پلیٹ فارم ءَ چہ آیوکیں روکیں درستیں در روایتی راہ ہم بند کنگ بیتگاں۔ جماعت اسلامی ءِ سروک حافظ نعیم الرحمان ءَ گوشتہ، خضدار ءَ دژمن ءَ ارش کتہ، چکانی چے میار بیتگ؟ اے مردم وتی راج ءَ وت نشانگ چیا جوڑ کنگ ءَ آں؟ من چہ سرکار ءَ لوٹ کناں کہ اے مردم ءَ گوں گپ تران بہ کن۔ سرکار ءِ ذمہ واری ایں کہ وت مہ وتی تپاکی ءَ برجاہ بداری۔ ہندوستان خیبر پختونخوا ءَ بے ایمنی شنگ کنگ ءَ ایں۔ سینیٹ ءَ پاک بحریہ آرڈیننس ءِ تہا بدلی آرگ ءِ بل پیش کنگ بیتگ۔ ترمیم بل ءِ ردا پاکستان ءِ صدر ءَ پاک بحریہ ءُ ایشی ءِ ریزرو گیش کنگ ءِ وت واکی بیت۔ نیوی ءِ کنٹرول ءُ کمانڈ بنجاہی حکومت ءِ گورا بیت۔ نیوی ءِ انتظامیہ چیف آف نیول اسٹاف ءِ دستا دیگ بیت۔ قانون ءُ انصاف ءِ وزیر مملکت بیرسٹر عقیل ملک ءَ گوشتہ، اگاں ملک ءَ کجام ہم مزنیں آپریشن کنگ بیت، گڑا درستیں گل فریق اعتماد ءَ زورگ بہ باں۔ جنگ ءَ ہندوستان ءَ تاوان بیتہ، ہندوستان وتی پراکسیاں چہ ناشرکاری کنینگ ءَ ایں، ناشرکارانی ہلاپ انٹیلیجنس بیس آپریشن کنگ بیگ ءَ ایں۔ پنجاب ءِ شنگکاری وزیر عظمیٰ بخاری ءَ گوشتہ، سر وزیر مریم نواز ءَ ورنائیں نسل ءِ دل ءَ گوں گپ تران نہ بلکہ عملی عمل ءَ گوں گپتگاں۔ پنجاب مروچی درستیں صوبگانی تہا دیمروی ءُ وشحالی کنگ ءَ ایں۔ مریم نواز ورنائیں نسلانی پسندیدہ رہشونے جوڑ بوتہ۔ ورناہاں آتش زنی، محاصرہ ءُ کشگ ءِ سیاست ءَ چہ نوں تنگ بوتگاں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستانی قونصلر صائمہ سلیم ءَ بھارتی مندوب ءَ شریں پسو داتگ ءُ گوشتگ، بھارت مقبوضہ جموں کشمیر ءِ شہریانی کوش ءَ ہواریں، پاکستان ءِ سرا ہم آئی ءَ ارش کتگ۔ پاکستان ءَ ناشرکاری ءِ بھارتی سرپرستی بے نقاب کتگ۔ سلامتی کونسل ءَ پاکستانی قونصلر صائمہ سلیم ءَ گوشتہ، بھارت یکشلا ناشرکاری گروپانی مالی کمک کاں، آہانی تہا ٹی ٹی پی، بی ایل اے ءُ مجید بریگیڈ ءِ تنظیم ہواراں۔ مزن وزیر شہباز شریف ءَ کوہ پیما نائلہ کیانی ءَ دنیا ءِ سیمی برزتریں چوٹی سر کنگ ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ نائلہ کیانی ءَ کنچن جنگا چوٹی سر کنوکیں اولی پاکستانی زالبول ءِ اعزاز رسگ ءِ سرا مراد بات داتگ۔ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستانی ورنا ہمک پڑ ءَ وتی ملک ءِ نام ءَ رژنا کنگ ءَ آں۔ آئی ءَ گوشتگ، کوہ پیمائی وڑیں مشکل کار ہم پاکستانی زالبول ءِ ریکارڈ جوڑ کنگ یک مزنیں گپے۔ سندھ ءِ ضلع خیرپور ءِ گمبڑ شہر ءَ دو کمیونٹی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ سئے مردم بیران، پنچ ٹپی بوتگ۔ پولیس ءَ جاورحال کنٹرول کنان ءَ ٹپی نادراہجاہ ءَ سر کتگ۔ ایس ایس پی خیرپور حسن سردار نیازی ردا اے حال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں دستہ دمگ ءَ سر بوتگ، بلے انگت ءَ کس دزگیر نہ بیتگ۔ پولیس ءِ گوشگ ءَ ویل دوئیں کمیونٹی ءِ نیام ءَ کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے توانائی ءِ دیوان ءَ بریفنگ ءِ نیام ءَ بنجاہی وزیر پاور ڈویژن اویس احمد لغاری ءَ گوشتگ، صوبہانی نیمگ ءَ چہ بقایاجات ءِ مد ءَ 161 ارب کلدار واجب الادا آں ءُ ڈسکوز ءِ بورڈ ءِ جوڑ بوگ ءَ پد تاوان ءَ کمی بیگ ءَ ایں۔ اے درگت ءَ وزارت ہزانگ ءَ گوں چیزے روچ پیسر گند ءُ نند ہم بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے سال ءِ مارچ ءِ ماہ داں تاوان ءِ کساس 140 ارب کلدار کمی بیتگ۔ سیمہانی فورسز ءِ نیمگ ءَ چہ تیرگواری ءُ بمبگواری ءَ چہ گیش 76 فلسطینی شہید بوتگ۔ شہداء ءِ تیوگیں کچ 53882 ءَ سر بیتگ۔ غزہ ءَ سیمہانی ناشرکاری برجاہیں۔ قابض فوج ءِ وحشیانہ ارشاں چہ غزہ ءِ اسپتال ءَ ٹپی ءَ چہ پریں دوا درمان ءِ قلت ءِ سبب ءَ ڈاکٹر جیڑہانی دیمپان آں۔ اسرائیلی کمک ءِ نام ءَ میان استمانی براتی ءِ چماں گرد ریچگ ءَ آں۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ غزہ ءَ سر بیوکیں کمک ءَ زر ءِ زیان لیکتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ 10 مئی ءِ پروش داں قیامت ءَ یات بیت، 10 مئی ءَ پاکستان فوج ءَ ہندوستان ءَ پروش دیگ ءَ وتی کار پد پیش داشتگ۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ جناح اسکوائر ءِ منصوبہ ءِ 35 روچانی توکا سرجم بیگ ءِ درگت ءَ درستاں مراد بات دیاں۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ءَ چہ اعلیٰ سطح ءِ سفارتی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، سفارتی ڈلانی جتا جتائیں ملکانی تر ءُ تاب کنان ءَ پاکستان ءِ موقف اجاگر کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ پاکستان ءِ سفارتی ترجیحات بیان کتگ اَنت۔ جیکب آباد ءِ سے جتائیں تھانہانی پولیس مبینہ مقابلہ ءَ دگہ ملزمے دزگیر کتگ۔ پولیس تھانہ صدر، تھانہ اودل مراد، تھانہ آباد ءِ دمگاں ڈنگاں گوں مقابلہ کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ سئے ملزم گوں ٹپی جاور ءَ دزگیر کنان ءَ چراہاں چہ سلاہ ہم دزگرگ بوتگ۔ مزن وزیر ءَ گوں پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءِ سروکی ءَ یک ڈلے ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءَ سینیٹر شیری رحمان، پیسریگیں بنجاہی وزیر حنا ربانی کھر ہوار بوتگ اَنت۔ بلاول بھٹو زرداری ءَ دنیا ءِ بازیں بن شہراں پاکستانی موقف دیما آرگ ءُ ہندوستانی جارحیت ءُ اشتعال انگیز ایجنڈا ءِ دنیا ءِ دیما ایر کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ رہشونی زرتگ۔ بلاول بھٹو ءَ ایرانی سفارتکارانی درگت ءَ آئی ءِ سرا بھیسہ کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ منت گپتگ۔